الخوه والصداقة تريد الثقال، مو طبع اماشي الطيب تقوى، مو طبع من اماشي الطيب تقوى، ثقيلو من القوافي والشعر مكتوب، ثقيلو من القوافي والشعر مكتوب، وللزينين اجيب البيت يسوى، اتشيم باللي يشيم واكتب الاشعار، بطريق الطيب نمشي عليك تقوى، قوتنا اصيلة مو شعر ينقال، قوتنا اصيلة مو شعر ينقال، وكل شنطيلي ماشي وياي بالقوة، مو ثوبي البس ثوب الانذال، ولا طبع القدر والقيل والقال، صحيح الدنيا عمية وتمشي بالمقلوب، صحيح الدنيا عمية وتمشي بالمقلوب، صحيح الوقت هذا اليوم شتال، لكن يبقى الشهم يسابق ويريح، يظل طبع الوفي حتى ويا الانذال، ومن طبع الوفي ما يحشي وجهين، ولا ينكر صداقة ولا يثمن بمال.